बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दुआए हल अल मुश्किलात। जो शख्स भी इस दुआए मुक़द्दसा को रोजाना सुबह शाम पढ़े और सुने, अल्लाह करीम उसकी तमाम मुश्किलात को आसान फरमाएगा, तमाम परेशानियों और मुसीबतों से छुटकारा अता फरमाएगा। अल्लाह ताला हर किस्म की रूहानी जिस्मानी बीमारियों से शिफा अता फरमाएगा, जमीनी और आसमानी आफात बरियात से निजात अता फरमाएगा, नजर बद से, जादू टोना के असरात से, जिन्नात भूत के साए से, जालिमीन के जुल्म से, हासदीन के हसद से और शयातीन के शर से अल्लाह करीम हिफाजत फरमाएगा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या हल्लल मुश्किलात, या हय्यु या क़य्यूम, या शाफिल अमराद, या सलाम या मुअमिन, या शाफिल अमराद, या हल्लल मुश्किलात, या जब्बार या मुतकब्बिर, या शाफिल अमराद, या मुसव्विर या मुफीद, या शाफिल अमराद, या मुदब्बिर या शदीद, या शाफिल अमराद, या हल्लल मुश्किलात, या तव्वाब या अव्वाब, या शाफिल अमराद, या बाइस या वारिस, या शाफिल अमराद, या नफ़्फ़ाह या मुरताह, या शाफिल अमराद, या हल्लल मुश्किलात, या तालिब या गालिब, या शाफिल अमराद, या हसीब या बदीअ, या शाफिल अमराद, या हय्यु या क़य्यूम, बिरहमतिका अस्तगीथ, या हय्यु या क़य्यूम, बिरहमतिका अस्तगीथ, या हय्यु या क़य्यूम। अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम। या मुफीद या मुदब्बिर, अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम। या मुईद या मुबीद, अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम। या मनीअ या समीअ, अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम। या बईद या क़रीब, अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम। या मलिक या क़ुद्दूस, अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम। या जब्बार या मुतकब्बिर, अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम। या वकील या कफील, अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम। या हकीम या क़दीम,
الله لا إله إلا هو الحي القيوم لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين حميم تنزيل الكتاب من الله العزيز العليم غافر الذنب وقابل التوب شديد العقاب ذي الطول لا إله إلا هو إليه المصير هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم فسبحان الله حين تمسون وحين تصبحون وله الحمد في السماوات والأرض وعشيا وحين تظهرون يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ويحيي الأرض بعد موتها وكذلك تخرجون قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين اللهم يا سبب من لا سبب له يا سبب كل ذي سبب يا مسبب الأسباب بغير سبب صل على محمد وآل محمد وأغنني بحلالك عن حرامك وبطاعتك عن معصيتك وبفضلك عن من سواك يا حي يا قيوم أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم
أستغفر الله ربي من كل ذنب أذنبته عمدا أو خطأ سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم، إنك أنت علام الغيوب وستار العيوب وغفار الذنوب، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين. اللهم إن استغفاري إياك مع الإصرار لوم وتزكي الاستغفار مع معرفتي بسعة جودك ورحمتك عجز فكم تتحبب إلي يا رب وأنت الغني عني، وكم أتبغض إليك وأنا الفقير إليك وإلى رحمتك فيا من وعد فوفى وأوعد فعفى. اغفر لي خطاياي واعف وارحم وأنت خير الراحمين. يا حل المشكلات يا حي يا قيوم يا شافي الأمراض يا سلام يا مؤمن يا شافي الأمراض يا حل المشكلات يا جبار يا متكبر يا شافي الأمراض يا مصبر يا مفيد يا شافي الأمراض يا مدبر يا شديد يا شافي الأمراض يا حل المشكلات يا تواب يا أواب يا شافي الأمراض يا باعث يا وارث يا شافي الأمراض يا نفاح يا مرتاح يا شافي الأمراض يا حل المشكلات يا طالب يا غالب يا شافي الأمراض يا حسيب يا بديع يا شافي الأمراض
يا حي يا قيوم برحمتك أستغيث. يا حي يا قيوم برحمتك أستغيث. يا حي يا قيوم. الله لا إله إلا هو الحي القيوم. يا مفيد يا مدبر. الله لا إله إلا هو الحي القيوم. يا معيد يا مبيد. الله لا إله إلا هو الحي القيوم. يا منيع يا سميع. الله لا إله إلا هو الحي القيوم. يا بعيد يا قريب. الله لا إله إلا هو الحي القيوم. يا ملك يا قدوس. الله لا إله إلا هو الحي القيوم. يا جبار يا متكبر. الله لا إله إلا هو الحي القيوم. يا وكيل يا كفيل. الله لا إله إلا هو الحي القيوم. يا حكيم يا قديم. الله لا إله إلا هو الحي القيوم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. حميم. تنزيل الكتاب من الله العزيز العليم. غافر الذنب وقابل التوب شديد العقاب ذي الطول. لا إله إلا هو إليه المصير. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة. هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. فسبحان الله حين تمسون وحين تصبحون. وله الحمد في السماوات والأرض وعشيا وحين تظهرون. يخرج الحي من الميت ويخرج الميت من الحي
ويحيي الأرض بعد موتها وكذلك تخرجون. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. اللهم يا سبب من لا سبب له يا سبب كل ذي سبب يا مسبب الأسباب بغير سبب، صل على محمد وآل محمد وأغنني بحلالك عن حرامك وبطاعتك عن معصيتك وبفضلك عن من سواك يا حي يا قيوم. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أستغفر الله ربي من كل ذنب أذنبته عمدا أو خطأ سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم، إنك أنت علام الغيوب وستار العيوب وغفار الذنوب. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين. اللهم إن استغفاري إياك مع الإصرار لوم وتزكي الاستغفار مع معرفتي بسعة جودك ورحمتك عجز فكم تتعبب إلي يا رب وأنت الغني عني
وكم أتبغض إليك وأنا الفقير إليك وإلى رحمتك فيا من وعد فوفى وأوعد فعفى. اغفر لي خطاياي واعف وارحم وأنت خير الراحمين. آمنت بالله صدق الله العظيم.